دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار ءَ بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، شما اگاں مئے یوٹیوب چینل دنیگتا سبسکرائب نہ کتا تہ انشاءاللہ ہم یا سبسکرائب بکنیں۔ شرپمنداں، ما وتی چپ و چاگردا نگاہ شانک دئیں، مئے چاگرد تہا گوشے کس دل صدق نہیں۔ ہر یکے گوشے یک انچیں جاورے ءِ آماچ انت کہ آئی چہ جاورا درآہگ لوٹی۔ ہمے وڑا منا یک کسہے یاد آیگا انت کہ یک رندے یک مردے یک فیکٹری ءَ کارا انت۔ 5، 6 سال گوستہ یکے فیکٹری ءَ کار کنگا انت۔ گڑا یک روچے کئیت وتی باس ءِ کرا کہ من کار نہ کناں، من در کایاں۔ او من کارا یلہ دیاں۔ آئی ءِ باس گوشیت کہ مطلب ہما سوب چی انت کہ تو اے فیکٹری ءَ، اے کمپنی ءَ یلہ دیگ لوٹے، روگ لوٹے؟ تو منا ہمیشی سوب ءَ بگوش۔ گوشی سوب اش انت کہ ادا ہر روچ کہ استیں من گندگاں کہ ہر یکے، یکے دومی ءِ پچکاں شودگا انت۔ پچکانی شودگ شما زانئے نہ، یکے مردمے اودا نہ، آئی ءِ پشت گوشی کنگ، آئی ءِ باپشت ءَ ہبر کنگ۔ او زبان انچو کہ استیں سلیں، انچیں چاگردے جوڑ بوتگ کہ گپ گپ ءِ سرا یکے دومی ءِ گوما بدتمیزی، زاہ و بد، ہمے وڑیں چیز است۔ ما اے چاگرد ءِ توکا بوگ نہ لوٹاں، اے کمپنی ءَ یلہ دیگ لوٹاں۔ گوشی کدی تئی گوما مطلب کسے ءَ چوشیں کارے یا چوشیں بدے چیزے گوشتگ؟ گوشی نہ، منا نہ گوشت کہ، بلے ہمے چیزاں منی گوش اش کناں، ہر روچ ما اشاں گندگ ءَ ہاں، تو منی جند ڈسٹرب ایں، ما اشی یلہ کنگ لوٹاں۔ گوشی من ترا یک ریکویسٹے کناں، چونکہ تو 5، 6 سال ایں ادا مئے کمپنی ءَ فیکٹری ءَ کار کنگ ءَ ئے، یک گونڈے ترا دزبندی چہ تو کناں کہ تو مرچیگیں روچ ءِ واسطہ بجل۔ مرچی کم از کم تو استعفی مہ دے، یلہ مہ دے وتی کارا۔ بلے مرچی تو کہ ہمدا ئے گڑا من ترا اے گلاس ءِ آپ ءَ بزور دئیگا ہاں۔ یک گلاسے آپ ایریچی دنت، پر کن۔ گوشی گلاس ءِ آپ ءَ بزور، شے دست ءَ کن، اور تو اے کمپنی ءِ ہمینچو کہ دمکاں، ہمینچو کہ آفیساں، اشانی دیما گوزان بو و پدا بیا ہمے آپ ءَ منا بدے۔ بلے اے آپ ءَ تو جہد بکن کہ یہ پٹے چہ گلاس ءَ مرچی۔ اے چاری اینچو وہدے منی باس ءَ کہ استیں منی گوما باز شری کتا اور اے مزنیں کارے نہیں، گوں چماں چی دزبندی کتگی کہ گلاس ءِ آپ ءَ برو، بچکر و پدا بیارے، اے بلائیں کارے نہیں۔ آ ہمے آپ ءَ زوریت، ہمے آفیسانی دپا گوزان بی، وتی کارجاہ ءِ توکا ادا اودا سجہیں جاگہاں گولیت۔ او نیم گھنٹہ یا 20 منٹ ءَ پد کیت ہمے وتی باس ءِ کرا۔ گوشی واجہ اشاں آپ ما آورتگ، اشی ترمپے آپ نہ اتکگ۔ گوشی زبردست، باز جوان۔ گوشی تو منا بگوش کہ مرچیگیں روچ ءَ کہ تو اے نیم گھنٹہ ءَ ادا ترت ئے، اے سجہیں آفیس و ایدگہ چیز کہ گول اتاں، تو چو دیست کہ بدلی اتکا یا اگاں نہ ہما وڑا کہ است مردم زاہ و بد کنگاں، پچکانی شودگیں، گپ تران؟ گوشی واجہ مرچی ما ہچش نہ کت، بالکل ہاموشی ات۔ کس گوں کس ءَ گپا ہوں نہ ات۔ و من نہ دیست کہ دو مردم یکے دومی ءَ گوما گپا ایں و برزیں توارا گوں یکے ءَ زاہ و بد کنگا ایں۔ اے وڑ، اے ہر روچ بوتگ، بلے مرچی من نہ دیست۔ من حیران بوتگ کہ چون مرچی وڑا بدل بوت۔ گڑا اے باس ءَ گوشت کہ تو شری ہیال نہ کتا۔ پرچا کہ تئی ہیال، سرجمیں ہیال گوں ہمے گلاس ءِ آپاں گوں بوتگ کہ اے آپ مرچنت۔ ہر روچیگیں وڑا ادا کہ استیں برزیں توارا گپ جنگ بی، مردم مڑاں، پدا وشان باں، پچکاں شوداں یکے دومی ءَ، پدا وشان باں۔ اے ہر روچ مطلب روٹین اے، معمول اے، اے کہ استیں ہلاس نہ بی، بلائیں یک کارجاہے، بلائیں یک کمپنی، تو اے وڑیں چیز باں۔ بلے مرچی اے واسطہ تو اش کت نہ کو، مرچی اے واسطہ تئی چماں اے سجیں چیزاناں دیست کت نہ کت کہ تئی سرجمیں ہیال گوں ہمے گلاس ءِ آپا ات کہ آپ مرچنت۔ بچار انچو کہ تو یک روچے ءِ واسطہ یک کوششے کو کہ گلاس ءِ آپ مرچاں، تو دگہ ہچ اش نہ کو۔ باید اش انت کہ اے امروز ءِ تہا مردم وتی کارا گوں کار بداری۔ ہر جاگہ دستا مان مکن کہ اے منا پریشان کنگا ایں، آ منا پریشان کنگا ایں، اے ہرابیں، اے چشیں، اے آ وڑیں۔ تو مطلب شکایتانی ہمبار گوں ہر روچ کہ استیں مردماں۔ اگاں کسے وتی جندے کارا گوں مخلص بہ بی، وتی جندے کارا گوں آ وتی دلگوش ءَ گوں وتی جند ءِ کار ءَ گوں بکنت ایں، اے چاگرد ءِ کر ءُ کش ءِ شور، کچکانی چلانگگ ءُ دگہ کوکار واہی ایش ءَ تئی کار ءَ بالکل ڈسٹرب نہ کناں۔ اگاں وہدے کہ کسے وتی کار ءَ گوں مخلص بہ بی ءُ آئی ءَ جوانیں وڑے ءَ بکنت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، وتی ہیال ءَ بدارت، وتی ہمسایگانی، وتی دوستانی ہیالداری ءَ بکنت۔ سلامت باتت۔ History maker Balochi.